تعالى وبركاته. اللهم صل وسلم على سيدنا محمد. معكم قناة أم يقين غوديزان. مرحبا بالجميع. إن شاء الله تكونوا استفدتوا من الفيديوهات السابقة. درت لكم apprendre à lire et à écrire les syllabes الجزء الأول. اليوم إن شاء الله الجزء الثاني. الجزء الأول كان فيه قرينا كاع لي سيلاب تاع لي كونسون كونسون فويال، وكاين دي كونسون اللي قلت لكم عندهم قراءة خاصة اللي غادي نشوفوا هذا الفيديو اليوم ان شاء الله. الى عجبتكم الفيديو ما تنساوش لايكي بارطاجي ابوني. الله يعطيكم الصحة. نبداو على بركة الله. بسم الله. دونك عندنا la lettre C. La lettre C. La lettre C se prononce que et se prononce S. K et S. بصح وين تنفرق وين تنقول باللي السي تتنطق ك ولا تتنطق اس. دونك سي الا كان بعدها ا لا فويال ا ولا لا فويال او ولا لا فويال او نقراوها ك كو كو. سي ا ك سي او كو سي او كو. نعطيكم un exemple du café. Du K. Il y a le A, donc je lis K. Du café. نروحو C se prononce S. وينتا مع E, I, Y. Donc C-E, ce. C-I, si. C-Y, si. Par exemple, une cerise. Ce, il y a le C, il y a le E, donc je lis cerise. Une cerise. ينجم le C من يكون بعده le A, le O, le E يتقرا C بصح à condition بالشرط نزيدو la سيدي. C سيدي. C خمسة مقلوبة. C سيدي. Donc C سيدي A ça. C سيدي O so. C سيدي U su. كيما le mot français. عندنا لو ا ما نقراش فرونكي باسكو عندنا لا سيدي هذه خمسه مقلوبه دونك نقول فرونسي. داكوغ. نفوتو لا دوزيام lettre. Deuxième consonne. عندنا la lettre G. La lettre G se prononce G et se prononce je. G, je. Winta, le G se prononce G. Minikum ba'dou, les voyelles A, O, U. G, A, Ga. G, O, Go. G, U, Gu. Notez comme un exemple, le garage. Ga. Le G, le A. Donc, نقراه Ga. Ga. شوفوا هنا معايا je. Garage. Donc on va voir. Le G se prononce je, qui combat les voyelles E, I, Y. Donc G-E, je. G-I, J. G-Y, J. Notez comme un exemple, le genou. Le G بعده E, donc genou. Qui maintenant garage. Il y a le E. D'accord? Le G من يكون بعده الاو والاو والاي او والاي والاي ينجم يتقرا ج مي ا كونديسيون بشرط ننطقه ج الا زدت قدامه او بصح هذا الاو ما يتقراش نقرا ديريكت جي او او تتقرا ج نقرا ديريكت هاك لو او غير باش يعطيني النطق تاع ج دونك ج جي او اي غي. داكوغ كوم اون guitare. هنا قريت جي مع الاي ديريكت ما نقراش جي باسكو عندي لو او بصح لو او ما ننطقاش دونك اون guitare. اون guitare. لو جي من يكون بعدو الا والاو والاو قلنا نقراوه ج بصح الا درنا قدامه او ننجم نقراوه جي او ا جا. جي او او جو. جي او او جو. بصح لو او تاني ما ننطقاهش كيما هنايا اون ناجوار.
شوفوا لو جي واش راه بعدو، راه بعده لو او، نورمالمون جو بصح بعدو لو او، نورمالمون نقراه جو بصح كي درنا لو او في وسطهم ولات مع هذا وا اون ناجوار، اون ناجوار. داكوغ؟ دونك جي و جي او يتقراو ج، جي و جي او يتقراو ج، وجي اللي بعدو الاو والاي والايغريك ولا الاو نقراوه ج. نروحو la lettre S, la consonne S. Le S se prononce S et se prononce Z, se prononce S et Z. Winta, le S se prononce S. من يكون au début d'un mot في أول الكلمة وبعده voyelle. S plus voyelle. كما un sol راه في بداية الكلمة وبعده une voyelle اللي هي الأو. دونك un sol. يتقرأ S تاني كي يكون بعدو une consonne. Ça veut dire S plus consonne كما هي. كما le sport. S موراه le P. Le P هو c'est une consonne. Donc le sport. الاس من يكون عندي 2 اس، اس وبعدو اس دوبل اس ويكون قبله وبعدو دي فوايل كوم اون كلاس، عندي 2 اس قدامها بعدها او وقبلها ا سي اون فوايل، او سي اون فوايل وعندي دوبل اس، هنا نقراها اس. دونك الاس نقراه اس، اس بلس فوايل في اول الكلمه، اس بلس كونسون ولا دوبل اس بعده وقبله دي فوايل. maintenant وين الاس يتقرا ز، زد. من يكون اس واحد بعده قبله فوايل وبعده فوايل، بصح اس واحد قبله فوايل بعده فوايل. نعطيكم مثال un vase. regardez le S هو واحد، واش قبله A c'est une voyelle، بعده E c'est une voyelle. donc un ما نقولش un vase، نقول un vase. هنا يتنطق Z، S قبله voyelle بعده voyelle. une rose، علاه S وحده قبله voyelle O وبعده voyelle E. donc ça se prononce Z، une rose. Maintenant, on va passer aux exercices اللي بيهم غادي إن شاء الله تفهموا أكثر معايا. Donc, l'exercice 1, complète le tableau avec les mots suivants. complète قريتها لكم في المهارات اللي لازم يعرفها التلميذ. complète هي أكمل الجدول هذا بالكلمات اللي عطيتهم لكم. أنا ما غاديش نقراهم باش تقدروا تحلوا وحدكم. عندنا le premier mot, deuxième, troisième, cinquième, sixième. نشوف هنا لو سي واش بعدو. داكوغ سي واش بعدو ونشوف اسكو يتقرا ك ولا س. ديروا بوز وروحوا حلوا التمارين. تري بيان. نعاودو نرجعوا دروك نروحوا نحلوا التمرين. ليكزيرسيس تاعنا لو بروميي مو ان، عندنا لو سي واش بعده ا. قلنا C plus A se prononce K. Donc, un cartable. Un cartable. نكتبها هنا. Un cartable. Le deuxième mot, le C, راه بعدو I. قلنا le C plus E, I, Y se prononce SE. Donc le citron. Le citron. Je l'écris في هاد la colonne. La colonne تاع le son S. Le citron. نروحو troisième mot. Le C بعده I toujours. بصح هذا c'est 1. بصح بعده I. Donc 5. 5 نكتبها هنا في la colonne du son S. Un coq. Le C راه بعده le O. قلنا C من يكون بعده O A U نقراه ك. donc un coq نكتبها هنا.
Très bien. هنا شكاين. عندنا لو سي بصح ما بعدوش فويل، بعدو كونسون. دونك دائما كي السي ما يكونش بعدو فويل بعدو كونسون نقراه ك. اون كلاس. اون كلاس. دونك je l'écris dans cette colonne. Une classe. J'espère درتو bien l'exercice. نروحو exercice numéro 2 pour la deuxième lettre G. Tani, c'est la même consigne. Complète le tableau avec les mots suivants. On a 1, 2, 3, 4, 5 mots. نديروهم هنا في le son G, le son J. D'accord? ديروا pause. حلوا التمرين. ونعاودوا نرجعوا مع بعض. Donc, G راه بعدو le A. Donc, G plus A, c'est ga. La gare. La gare. Je l'écris dans cette colonne. La gare. Deuxième mot, G plus I. G plus E, I, Y, ça se prononce je. Donc, la girafe. La girafe. نكتبها هنا. girafe. Le عندي جي بعدو لو او ومن بعد لو اي. حنا قلنا جي بلس اي سي جي بصح راه قدامه لو او دونك جي. جي ما نقراش جي باسكو كاين لو او عطاني النطق تاع ج. دونك لو guidon. Le guidon. Je l'écris ici dans cette colonne. Le son G. Une ba. عندنا le G. عنده le E. بصح قدامه le U. Normalement je. بصح كي كاين le U. نقراها G. Une bague. Une bague. Le son G. Les bas عندي GA. C'est ga. Donc نكتبها هنا. Regardez bien. Les bas ga. بصح هنا عندي هنا GA G. بصح هنا عندي GE. Donc je bagage. Donc نكتبها تاني في la deuxième colonne. Voilà. La gare, le guidon, une bague, les bagages, la girafe, les bagages. Très bien. Roho exercice numéro 3. Complète le tableau avec les mots suivants. Toujours, la lettre S. Donc, تتقرا S ou le Z. قلنا تتقرا S من تكون S au début du mot وبعدها voyelle ولا تكون S plus consonne ولا تكون double S. الاس يتقرا Z من يكون S واحد entre deux voyelles. D'accord? نبداو نشوف لو اس تاعي ها هو لا. داكوغ باش تشوفوا مليح. قدامو لو اي وبعدو لو او. اس واحد قدامه فويل وبعدو فويل دونك يتقرا ز. لي فريز. لي فريز. داكوغ. دوزيام une cla, il y a double S. وبعد قبلها voyelle وبعدها voyelle donc نقراه S. Une classe. Une classe. Une dent. عندنا le S. d'accord راه بعده voyelle بصح قبلوش عنده consonne. حنا قلنا الاس يتقرا زد بشرط قبله فويل وبعده فويل. هنا راهي بعده فويل بصح قبله كونسون دونك يتقرا اس. une danse. d'accord une danse. un coup عندنا لو اس راه قبله فويل او وبعده فويل اي دونك un cousin. Un cousin.
Z. Z. لا une mais راه عندنا لو اس قبله اي وبعده او دونك قبله فويل وبعده فويل وراه واحد دونك ز une maison. تري بيان. ان شاء الله تكونوا فهمتوا هاد الدرس تاع اليوم وماذا بيكم بارطاجي الماكسيموم باش كاع الناس تستفاد. داكوغ. وغادي نخلي لكم التمارين في الاخر صور باش تحلوهم. الله يعطيكم الصحه ونشوفكم ان شاء الله في فيديو جديده. شكرا ابيانتو نحبكم في الله.